الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وعلى آله الطيبين الطاهرين ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد قال النبي صلى الله عليه وآله وسلم أعطيت أمتي في شهر رمضان خمسا لم يعطهن أمة نبي قبلي. ناظرین محترم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حسب دستور انتی خدمت انو ماہ مبارک رمضانی دی فیسپا پروگرام پکورے انتی شکتیا حاضر سون سے انشاءاللہ الرحمن دی پروگرام کو نکنی انتس نانا دوک سے فائدہ لینے دکتو ماہ مبارک رمضان رحمن نا برکت نا مغفرت انگامت دلزہ و دلزہ کنا نتس فی ہر ساعت کن یعنی دعا مستجاب شاید پی دون گامی کنی ناس فائدہ لنچا. مختصراً پیغمبر اسلامی فقوس کسل بیونس ماه مبارک رمضان یعنی نی املا لسنا و خداوند متعال شزده بس نبات دون لگا پیغمبر چی املا دو چخ شزدگ ما بس بین. اولا ندو نام سام ماه مبارک رمضانی اول جوی چند پله بنا خداوند عالمین فقوس تمام روزداران کلی طرف نظر باسی. پس گا بنده چی که خدای نظر سومن التک پلا خداس رحمتی نظر بفوقسن التكبر قاقوم شجعان خداوند عالمين في أخوز عذاب بجس من كل رحمة النظر بفوقنا. لذا پیغمبر اسکاسل بیوس ماه مبارک رمضان اول سنلا نیومت کنی روزادار کنی طلبه خداس نظر رحمت باشه. نیسه سیکا نام سن افطار تیم لبنا شام رن منا روزادار کنی خلپا کنه نبیم مت پیده خلانس کو خدای درگاه شیتیا لرسی بچ جنبوت رژیم چنی اومد زره پیغمبر اسلامی یقوس کسر بیونس سومرسیو چند نگیمی موکلت پده فرشتون گامس روزداران کنی مینا تمام چند نگیمو استغفار تمت نتی گناه کنی مینا مغفرت چلت خدای فرشتونست. پس گاه انسان چیگه بارین خدای فرشتونست دعا بانا ده دعا کو مستجابی که لبچه ما واقعا ده گناه کو مغفرت چچه اجبیرسیو خداوند عالمین یقوس اول ماه مبارک رمضان جگه بهشت برین لحکم والله کرس کران زینتم اقسامی یعنی لباس کنی کا زیورات کنی کا کران زینتم و دون یعنی پیغمبر محمد امت کنده روزاداران کنده روزا دکسه و تنقیمی نکرس استغفار تنظره. غیر سو وقتی که ماه مبارک رمضان گان سے آخری ده جقبل بنا خداوند عالمین فیقوز تمام روزاداران کن گامی گناه کل بخشش باشد دیجی چوک اماس کس کنه چوک سونسه. لذا عزیزان کن دی ماه مبارک رمضانی فایده شیتی نماتس فایده لن مت کوشش بچه دیو غفلت نه کسالت تیکا پوت میدان چه انشاءالله الرحمن نتنگ آماده که فایده لن مت کوشش بچه حسب دستور جناب حجت الاسلام والمسلمین آقا شیخ عبدالله منوری فقو نتی مسائل شرعی سوال جواب تامد بمینه ستوریان اسکتت از گفت کوری فقو خوش آمده جو. سلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام و رحمت الله و برکاته. جناب اخون صاحب اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم و به نستعین انه خیر ناصر و معین. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين واللعنة الدائمة على أعدائهم أجمعين ومنكر فضائلهم وغاصب حقوقهم من الآن إلى قيام يوم الدين. أما بعد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وقوله الحق فهو أصدق الصادقين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. ذات اقدس جل شانه شریف لحمد و ثنا بس بالزلا محمد نن آل محمد کا درود نن سلام جاری شخص بالزلا. انت خدمت یک حدیث شریف چک امام صادق علیہ السلام شیطانون نقل بسنگری موضوع طرف لا کہ احکام انت خدمت بیان باشد. دی حدیث شریف فانونگانی پیشوائے ششم تو گرسی پیشوا امام صادق علیہ السلام بفیقپوس کسل ملد. قال الصادق علیہ السلام
من ختم صیامه بقول صالح او عمل صالح گا سوچیس اگر کتو ختم بگدی ماہ مبارک پودی روزاو چیز نیسی کا بقول صالح لغموس پرچی کا او عمل صالح یا لغمو لسچی کا اگر دی لغمو لس پراؤنا دی لغمو لس پہ کا اگر کتو خس تمام بزس نارک تقبل اللہ منہ صیامہ خداوند متعالیز کوئی دی روزاولا قبول بیت پس دی چیز نیس کا کتو کا سوچی جام دانا خداوند متعال نلی را امام صادق فی اقپس کا سلم لے تو کوئی دی روزاو قبول چھچا انسو فقیل لہو امامی کن سوال بز ابن رسول اللہ دی لغمس پیراؤنا لغمو لس پہ کا مراد پوچی ان کا سلم لے اما القول الصالح قول صالح پدیو ان شہادت ان لا الہ الا اللہ خدای در سنگ مزاد پہ وحدانیت پہ کا شہادت تنگ میت پا خدا چک جز نارک دیال دن چکن خالق پمت پین خدا چک در سنگ مزاد پہ لشریک چی قرار میتنگ میت پا و جوز نارک لیگی نا مهم ترین نارک غنیران دی عقیدہ دک پت پاو ولیکن دی بلزل امام رضا علیہ السلام فی اقپز یک حدیث شریف چیانو کسل ملد کلمت لا الہ الا اللہ حسنی فمن دخل حسنی امن من عذابی گا سوچیز کلمہ لا الہ الا اللہ زردی شہادت پہ تنگزس نا دیو یک حسار چی دیو قلگن گا سوچی کہ دی حسار و دی قلیانو جگزس نا ریکو عذابی شیطانو نا ایمن لشزن ولیکن ادامہ حدیث انکسل ملد بشرطها و شروطها و انا من شروطها دی کلمہ الہ الا اللہ جس پہ کلمہ گو سنگ بکا کنتن عاقبت بخیر چسمن کنتن جگہ چیکا لب چسمن دیولا شرط یو دی شرط پوچین جس نارک و انا من شروطها دی شرط پوچین ان خداوند متعال دی ذات اقدس پہ کا ایمان کیوں بالزلن ای کا سنگزس ناری پیغمبر خدا و جانشینان پیغمبر کا ایمان دک پا اگر دو دکزس ناری دی کلمہ لا الہ اللہ پلا ارز جد و الا فلا چانے دی حدیث پلے لیکن معروف حدیث سلسلۃ الذہب زر تعبیر باسوں سے تمام راویان کن زس ناری معتبر و مورد وسوق چانے عزیزان کن غنیری احکام بحث پگندے کا انتی خدمتیاں مبتلات روزی باریاں بیان باسوں مبتلات روزہ مشہور فقاس کا سل ملت مبتلات روزہ باطل بکھن چیز ناری گرگویت زرے دون انتی خدمتیاں فیریزوار بیان سوں یاداوری مینیاں سچی انتی خدمتیاں بیان باچید اول کا سل مزانتوں میت پاؤ پس گاہ شخص سائم چیز روزی حالات اگر چیشی گزوزس نا چیشی تونگزس نا امدن کوئی روزہ چیشی چینزوک باطل چینزوک دیوسو اولین مفتر پا اولین مبتل روزہ باطل وکن پو وانیس رسک اصل مل جما گاسو چیزا اگر کتو روزی حالات اگر کتو کھوری یعنی جیما بزس ناری کھوری اہل پنڈے سے یا کھوس کا تو نزدیکی بزس نا ہم بستری بزس نا کھوئی دی روزہ و جی چھچائن سوک باطل چھچائن سوک دونی سی رسی مبتل پو و سو می رسی مبتل پو خدا و رسولی کا گا سو چگر زونی نسبت جیتانو دیوزس نارک یعنی فدواتاں سے ہو ولیکن احتیاط واجب پو پیغمبر جانشین کن و جناب زہرا سلام اللہ علیہ کا اگر گا سوچ کس نسبت اگر کا تو تنز نرزونی احتیاط واجب کوئی روزہ سنگ باطل چھچائین پس سو میرے سے مبتل پنگا نیران سوچی خدا نے رسول و ائمہ ادھاری کا گا سوچی رزونی نسبت چیتانا کوئی روزہ چھچائین سوک باطل چھچائین انشاءاللہ دیونی کر کہ ہم دینتی خدمتیاں توضیح بیان باشد واجبی رسی کا سلمت گاسو چیز روزی حالات یا نقص سوب چی غبار چی یعنی کھوری ٹوٹی کا کھوس لب چوتو امدن دی وقت بیانو زسناری کوئی روزہ چی چچائن سوک باطل چچائن سوک
و یکی از مبتلات روزه چین غنیرا استمناع چی لزرگا سو چیگیس هم بستری مبا کورز ناری کوری چیشی بوکی دی منی خارج باید پلاشی دیو کتو سونزس ناریک کوئی دی شخص روزدار پی روزاو باطل چچا اینزو و یکی از مبتلات روزه غنیرا چین کسل مول دیو اینگا سو چیگ اگر سن لکو جنابت حالاتی کیو جنابت کو سون سانی کا یا هم بستری باز یا بهر صورت کو زناری دی حالات پن کو پھوک یا بوسٹنگ گن زناری کو ہے نفاس حالاتی کو پن سان لکو سنگ سے کو گو کھچاین مین دیرگو مخشوا دی شخص پو کی کو محتلم سو یا کو هم بستری بس کوئی کن زناری کو کوئی کا غسل پوسو دی حالات میں اگر کا تو خود آمدن اد جوکس کا تو جوکس زناری کوئی روزہ چی چزین باطل چزین و ینگ چیز زناری کا سلام لد امالا چی لذر زناری یک چیز روان چی سنگ این مود پیچیش کوئی ینگ جگہ چیز مثال کی طور کوئی توی ننگوز لکھوز زناری لب چکتو دیو سان چی چچین باعث بدلان ماہ مبارک چچین و ینگ چیز زناری کا سلام لد غنیرانگا روزہ باطل باید پی دیگه زناری اختلاف نظریات اکثر مراجع ازام اس کا سلام لد دیو سان مبتل روزہ این اگر سوچا عمدن انجام تا زناری دو چین کوری گو زناری چین اسنو با دیون لدقت بز انشاءاللہ ری اپنا توضیح تا چین اسنو با چیز گو کرد دربا چین اسنو تو یا مذاب چیز اسنو تو کوئی روزہ باطل چچس من پس گاه شخص گو مزز ده گو کا تو اگر چین اسنو زناری عمدن کوئی روزہ سان باطل چچا اکثر مراجع ازامس کسل مولد یعنی مبتلات روزی شیدیانا این اما آیت الله العظمى سیستانی بھی اقپوز کسل مولد گوش یونوز نبچس بزناری مبتل روزہ چامت ولیکن کراہت شدیدین یعنی دیو میبش اسپو بہترین روزہ اگر گاسو چیزون روزہ باطل چچز میں گتا کراہت لدن لذیذ کی کوئی روزی ثواب پو چچزین کم چچزین پس دی ارگو چیز ارگو زناری غنیران مبتلات روزی شیدیانین و دیان قید سن کی دیون زناری عمدن انجام دن مدبا پس گاسو جگرجت اگر بے اختیاری حالاتی کا دی چیزات کن لگا تو کوئی زناری مال لکھونا کوئی روزہ باطل چچس من و عبدونا دیو سنگ گندے کے انتی خدمتی ارسون کی دی مبتل روزہ انشاءاللہ دری انتی خدمتی زناری زچانا تون چس به بارین اولین مبتل روزه غنی روزه باطل بکن پچین زس زانه تون میود به بارین نو توضیح تنگ مشه گنده کارستون کی زانه تون مو انسان چی همیشه زاید پیچیشی کو شیک تون یا تکیک زو یا میزاید پیچیشی کو سیک زو یا خود از نریل چنگمی مثال کی طور مثال لتا ہے رسالہ عملیان مجتہدی شیرہ یہ در اخذرے دل چنگمی چیک زس ناری بیت دشو زس ناری خوستونو پس دیگ نگاتا دیو کو چویت کی خوران چیز زخان دو چی میزا خان جو کوئی ٹوٹی تھرو اگر دیو نشیدانا چی شک زرریک ٹوٹی تھرو کا تو سونزس ناریک کوئی روزاو باطل چچزین کسا آقا شیخ شکریہ جو مبتلات روزی تفسیرہ نرس متی جوان مت سوال بینه جو آیا روزی حالت نیما سوتوت تنگ مایت پو چین اشکال تامت بخشید خود سوتوت تنگ مت پو چان کسل ملت مراجع اعظام کنی چان مشکل مت مطلقا یعنی سوتوت تنگ مت پو ولکن غن ارده سوتوت چین تنگ پیست یعنی غاتس پیست نہیں وہ پیست پوزس نہ غیر دی سوتوت پہ کس کوس نا غیر دی سوتوت پو تنگ سے اگر کا تو جو ننگوز د میشا یقین اتنا چان مشکل مت اگر دی ذرات کن کا تو ٹوٹی تھرو سون نہ روزہ چجزین باطل چجزین یا دیانه تو غن ارده سوشین تنگ یا چیشی گنگن ایرسو ثابت بس اس ناری اگر که تو دیو خیانون تنگ سنه دوباره فینگ سے دیکھا حوز پو فیستا فینگ سنه ینگ تنگ بود پو جیوت دوباره خیان تنگ بود پو اشکال کسل ملد دیگه اس ناری اشکال بود پس مسئله دیوسون خود سوتود فی نفسی تنگ بود پو جا مشکل مید ولیکن دی قسمان جسکو سے یا دی چوز از نباهر نفشیک سون یا دی سوتود پو یا دی شینگ پو خیانون تنگ سے دوباره فینگ سے دیکھا حوز پو ینگ دوباره زوخ سے خیان تنگ سے دیو که تو توتی ترو که تو سون اس ناری کوئی روزاو باطل چچزین کسا کار تفصیل جو اگر نرس سوتود ما ترانسفر نتیجه نو ایمان غریری سونی باری دوست پتیر ذرات کن ننگوش تک چچایو
احسن دیو از ناری کسل مل زستنگی شد یک وقت از ناری خوار تقصبت یقین ود اگر دیو از ناری نری توتی تروک چچا اینزر بود پاس سوتوت کاتو تانز از ناری یک وقت کوز از ناری احتمال تان شد احتمال این نری سوتوت تانز از ناری دی ذرات کن نری توتی تروک چچا اینزر بود پاس سوتوت کوز از ناری سوتوت متانگس بزاریه که اگر کاتو خویت کانو زن لسیود دی کانو لسیود بزن پو احتمال نیستن اگر نریس کاتو تان لسوتوت متانگس ناریگ دی زن ذرات کن دی کانلوس بیود بی صوبانی ات بی زن کن دیون دس ناری خواه یقین ات کی نیما توتی تروک چچا اینزر بود دیو مسئله چیک و مسئله بعدی دس ناری خود احتمال تنگید کی چو گذر بود بی یقین نه فرض اول پن خواه یقین ات کی ناری سوتوت ماتنگ ندی ذرات کن موتوک ناری توتی تروک چچا اینزر بود دی وقت پانو ینگ زستنگی شد یا خواه موتوک دس ناری گوری اطمینان مطابق یقین مطابق کوئی توتی تروک چیشیک چه دی وقت پیانو زسناری کوئی روزہ و زسناری چین باطلین دیو زسناری بل اتفاق مس کا سلمولت اگر کا تو موتو کو سٹود ماتنگ مچی شلو سے خوا یقین سان ٹوٹی تھرو چاچا انزر بہت پاو سٹود ماتنگ موتو زسناری کوئی کھان نچی شک کوئی تو لو سے سون دی کا زسناری جنگ یعنی علماء بل اتفاق کا سلمل کوئی روزہ و باطلین اما خود یقین پویت پین کہ ناری ٹوٹی تھرو چیشی چاچا انزر موتو زسناری دی چیشی کوئی ٹوٹی تھروک ماسوں دی مسئلے بارے انہوں کا سال مولد آیت اللہ العظمہ سیستانی فیاق پنا جناب آیت اللہ خوی فیاق پوز کوئی روزہ باز ہم باطلین چیز اسنا خوز دن لنیت پوز اسنا کوئی قادر سن خوز اسنا یقین یوت ان کوئی دی یقین پیوت کوئی ٹوٹوک تھروک چاچا انزرین کلتا کہ کوئی چیزوں سن تک کوئی دی یعنی اول پہ کوئی چاو یقین یوت ان خوز دلاس پماوانا گارچی ٹوٹی تھروک چیشی ماسوں نسنگ کوئی جناب آیت اللہ سیستانی آیت اللہ خوی فیق بس کا سال ملک کوئی روزہ و باطلین اما دی بار پہنو حضرت آیت اللہ یعنی امام خمینی رضوان اللہ تعالی علیہ فیق بس کا سال احتیاط واجبین کوئی دی روزہ و زسناری چی ہے جزین باطل جزین ودی قضا پو دوبارہ دک پر گوش ازین ولیکن دی مسئلہ انوک جناب آیت اللہ مکارم فیق پوز کا سال ملک ہوئی روزہ و صحیح پس مسئلہ دیو سنتے موتو خوزز نارک یقینت نگری کھان کتو سٹوت ماتنگزز ناری چیشی نگری کھائی نہ ٹوٹیاں چاچا ان لسے دی وقت دونو دوستانی سون یک وقت دس ناری خواہی دی یقین پہ مطابق ٹوٹی تھرک سون دس ناری ندیاں تمام اتفاق کوئی روزہ باطل اما ٹوٹی تھرک ما سون نا مسئلہ و دوستا چم سون میس سون یا سم سون جناب آیت اللہ العظمہ سیستانی نا آیت اللہ خوی فیق پس کا سلموس کوئی روزہ باطلین امام خمینی فیق پس کا سلم احتیاط واجب کوئی روزہ باطلین و قضا پو دک پر گوش ازین ولیکن آیت اللہ مکارمی فیق پس کا سلم مولد متوکتو اتفاق چی مسون دس ناری کوئی روزہ باطل چچاس من یوسون اگر اطمینان و یقینت بصورت پہ اما احتمال تنگید کچھ احتمال تنگید کہ نارا چوگا سمسد اگر کتو سٹود ماتنگنا کچھ سٹود ماتنگ مدوز اگر ماتنگ مدوز زسناری خواہ چی شکتو کوئی تروک سونگ زسناری روزہ باز ہم چی سونگ باطل سونگ یعنی موتوک زسنا خواہ احتمال پتا چی شوک سمسے دی احتمال پہ کہ خود سٹود ماتنگ منیاز دیکھنا موتوک دوبارہ کوئی تروک چی شک سونگ زسناری باطل شد احتمال کا اما کتو دی وقت میں اگر چی شک کتو کوئی ٹوٹی تھروک ماسوں نہ دی وقت میں کوئی روزہ باطل شام دن دی فرق پہ انشاءاللہ سغیز نظر انو کھورچا بخشش سنجو یہاں سوال چیز ماتی اکثر جوان استریہ چنو کہ ماتی برانگی بلغم زر یا شکومی بلغم زر آیتون خلپاقنا یوں سے یہاں شمیت پیس نتیجیاں نو روزہ چم باطل کرو چچائینا احسن دی از ناری یک ملاک چو دی ملاک بودو این انسان چلماق پوز اس ناری غدا زرد جو زغلا ٹوٹی کا یک وقت اس ناری کوئی پیزا کوز اس ناری ٹوٹی ندی حق پوزر بنی یا کوئی کھانو یونت یا کوئی کھانو یوں ممید کھانو یوں پوز اس ناری دی ٹوٹی محلے با شمیتی کھندے چاہاں تمام علماء کا سلو کوئی چاہاں مشکل مید اما ٹوٹی یعنی کوئی خلپا گا لب دی شلماق پو دی انسان اس ناری مسئلہ یعنی دوستا نیز شد دی وقت میں مشہور علماء کا سلو ملد کوئی روزہ اس ناری چین خوز دی چلماق پوش میتے مکے کھرز اس ناری چچازین باطل چچازین ولیکن دی پر میں آغای سیستانی فیق پوس کا سال مولد احتیاط مستحب پو ینگ دوبارہ ذوق سے یعنی مکے کھر نسان روزہ آغای فیق پی کا سالی مطابق شدون ذوق سے کھر نسان روزہ باطل مسون پس ملاک پوانی رادوین سوک تکین آلی حق زرے ٹوٹی ننگوز پہ خلپاق ننگوز لے پو چاہ مشکل میں
yani insan nang ko dekhen jang buji walakin khalpak pen le bi surat pen zostani so mashhur olmaz kasal moled yang dubara zoqse ma ki dubarla finse phong walakin agastani fiaq pos kasal moled du yani دوباره فینگسه یعنی فینگسه پنگ مود باو احتیاط مستحبین زوخسی کنده جان روزا مبتل چچاس من دیدین اداره او کوچه احسن. अच्छा दोनों तो मधे अति अस्पताल को निकल जो मुख्तलिफ बीमारी मुख्तलिफ पेशेंट थे यों जो मिसाल के तौर स्नेहानु ड्रॉप तंगे मीडियानु ड्रॉप तंगे यासनाम सुलियानु ड्रॉप तंगे अच्छी पता दे नतीजा अशकोमी का लेप्चा का तो में ना जी सबब का देशमान नजरिए का चाहे रोजा छाकर चाहे इम्कान तैयार में ngane di aza wa jawarin zosta misanu ka taqsim chet migisman ponar nesman pokran hukum chik shuyatang mot bisman po koran hukum chik agar migasman tanu ya ya nesman tanu di aza niskanu agar mig nesman tan se di agar ka to टूटी का लेप नसा चांग मुश्किल में बल्कि बाज़ आज महाराज अज़लन खुरांग सिद्धा लेप सरमित नसा चांग मुश्किल में दरे दिसमान पो वलाकिन शुयां तंग मोद दिसमान पे अगर का तो लंग्स पो लेप न चांग मुश्किल में वलाकिन अगर दी खुद इस्मान पो का तो टूटी का लेप जिसनारी कसाल मले दिवा इश्काल यो तो जो दोस्तानी सुनते या वक्त से मिक नरने तंग मोद दिसमान पे गार्ची लंग्स بعضی از مجتهدین غزل بقول اصلا من بکنم توتی کلب نچang مشکل میت ولکن شوی انتان مود بی دیس من په لانگس پلب نچang مشکل میت ولکن من بکنم قتل لبس ناریک دی وقت مرفینا روزا و اشکال یوم کسب بخشش دولت الله جوان اتی پیشنٹ کل گلوکوز تان یا پیشنٹ کا خونی کمیشن سے خون تان یتری انجیکشن تان کسب بخشش خونی بارے ہم هسپتال yang مشاهد بدي پیشن كلها يعني دي بار بيانسان علماء كن اختلاف نظر يود آيت الله لازم اسيستاني في اقصى كسل مول دي مریض بگی هسپتال لبس کوئی کو صبح تانه یا کو گلوکوز تانه یا کو از نارک شاخ تانه کنان دی گلوکوز بخورن برگا چون تو از نارک چیود یعنی خراب روزیو یا صاحب روزیو دیود نسان چان خوا मुश्किल में दी बीमार पदी ग्लूकोज पो या दी शाख पो या दी तंग कोई रोजा बातिल छचास में पता का सिस्तानी मसला हो यूसों का बीमार अगर अस्पताल या लैब से को हर कसम सुबह या ग्लूकोज या शाख चिका तो तंग जसनारी कोई रोजा बातिल छचास मंसू अमा अब्दुल्ला مکارم فی اقپوزدره صبح و با چند مشکل مت ولکن ده صبح اون کی کویر سنگ تانگ تام چانو گلوکوزی تانگ چین سنگ تانگ چین در سنگ تانگ بود بی صبح نشیتیانو نا اجتناب بوس کسل مول دیرس یعنی سنگ تانگ بود صبح نشیتیانو اجتناب بوس باقی اقسامی صبح نی چند مشکل مت در کسل مول بخشی چنه شیک تانگ خن بچام مت چه احسن تو مرسا ودیا اشاره بد آقای فی اقپوز سنگ تانگ خن گله اشکال سے تانگ بود صبح نی کا و یان نظریه چی جناب آقای وحید سنگ دی بارن بعضی از مقلدین آقای وحید اس کسل مل دیان از نریان صبح ملاقات چند مشکل مت ولكن احتياط واجب بدون ده صبحون کی زنی تو الله یوم تا دون دس ناری مشکل کا بخش دون شدن اجتناب وصفات بخشش اچھا دونوں عموما متی دو سوال ہونا پجو مثال کے طور متی خوف کھان یا تھرماسون کھان ہیسی یعنی شکار کھان دے پیشن کنلا یا گیشی توکسک کہ انسانی قومانو تانت یا پھپھڑیانو کی چھن ہویانو دی زری کو ہیز بھی اونچ پت بمینا دون استعمال بات پہ چان اشکال ہوتا میں روزہ چقوت پہ چان سبب چچنے بخش دیو از ناری عربی کے اسپرے زید اسپرے دیو از ناری کا سال مل اگر دی اسپرے زری کو دی ہیز تھننا نانگو لگے اسمان چوجے تو اسمان پسیدا کا تو کوئی لیان چچا نہ چکو لوی ہیز اون کھن مشکل پر لوی کنے ہو جن پریشانی دی لیان کا تو سیدھا چچو نہ کا سال مل دیو چا مشکل چک میں دسمان پسیدا کا تو کوئی لویان چنا تا yang باقی اعضاء کوئی دن نہ چلے دی آسان تو مشکل اگر کہ تو پاس دیو دقت بس اسپری دسمان پوزیشن مستقیم کوئی لویان چا نہ اسپری و چا مشکل میں ولا کہ اگر کوئی اسمان چک مت پدن دی نہ چا مشکل میں اسمان جت بھی صورت پہ دیو سیدھا کوئی گا چا لویان چا و اگر کہ تو yang باقی دی چنا اشکال لویان چا اشکال میں خداوند منانی کے نزل دین انشاءاللہ تنگنگ ملز اسنارک دی مسائل شرعیانی کا بواش احسن عمل بات خدا از تنگنگ مل توفیق شزده باشی خداوند متعال اگر امور چی شزده سونز اسناری از که انتی خدمت باقی مبتلات کنی باریانوک توضیح بیان باشد و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. احسن جو ناظرین محترم دین من آقا شیخ عبدالله منوری تحقیق گنتی خدمت یعنی مسائل شرعیه بیان بپین انشاءالله الرحمن دی سلسله و چس
آخر سال جاق پتی امید دیدن دستن دیونی که عمل بسیاری مسائل کن ذهن نشین باید بی محتاجین چون که کمتا غصب به مثلا واجبات کنی شیطان نندونه مجتهد کنیز اول تقلید ما بکریان نظر اون ست که غصب به مسائل کن انسان سباید کو ایتو باید کو یاد باید کو قرآن واجب اندره لذا دیگه مثلا دی ایام کنیم مثلا غنیمت ایسونسن کی مثلا نه دل دوکسیت پروگرام نظر بین چیزی که دنیا که فایده لنمت بی نتیجه دو قرآن کی یوکس مثلا واجبات الهی مثلا لقطون دو که احسن طریقی که دنیا که عمل باید مثلا گاما توفیق سونشک و السلام علیکم و رحمت الله و برکاته. بخشیش.